چوخ ننه‌لر اؤلدو، یاسلاری خوار اولدو او ننه‌لرین. آی، قوربان اولوم ننه‌لره کی، هایسیز اؤلدولر. لای لای دئمیشدیلر بیزه، لای لایسیز اؤلدولر. آی ننه. هارای، هارای، آی، آی، آی. ایلشدیم یئره ها، چوخ یوباتمایاجاغام. آدامین بیر لشکری اولا، دست به سلاح دایانا دالیندا، او لحظه‌ده دئیر: «ای کاش او قوجا ننه‌م الیمی یاپیشایدی.» آی جاوانلار، چوخ آغلادینیز، منی گذشت ائله‌یین، منی ده دعا ائله‌یین. بیردن ننه دئینده باخ منه، گؤردو بیر خانیم دایانیب بیر ال پهلوده. بیر قولون آچیب: «اوغول، گل سینه‌مه.» الله، مدینه هارا، کربلا هارا؟ گؤره‌سن بو سس یئتیشدی ام‌البنینه؟ یوخ. بیردن گؤردو یانا یانا دئییر: «ننه، سن ده منیم اوغلومسان، اوغول، قدریوی بیل. زر قیمتی یاخشی بیلینر زرگر الینده. اوغول، گل سینه‌مه.» دئدی: «یوخ، ننه، سینه‌وه گلمرم.» بورا باخ، بورا باخ. من او عباسم، آنا. من او عباسم، اوشاقلیقدا سنین عشقینله گونده اوچ دفعه اؤپردیم او در و دیواری. اما ننه، بیر گون او یانان قاپینی اؤپنده گؤردوم زینب اللرین قویوب اوره‌یه. ائله یانا یانا دئ: جاوان اؤلن ننه. به، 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 یا زهرا.